واجہ دگہ یک سوالے، سوال براتا سوال کتا کہ لتیں علماء ہیں بارے انچیں ملا ہیں گوشی کہ عام مردم قرآن موانی کہ گمراہ بیتیں، قرآن صرف علماء واسطہ ہیں۔ ایشی چکا اے گپ حقیقت است؟ جی محترم، قرآن اللہ رب العزت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا نازل فرمائیں تا۔ جی۔ اور اللہ تعالی ہر مسلمان گوشی قرآن بوانے تو بسمجھے تو بوانے۔ جی۔ اور اللہ تعالی پیغمبر، اللہ تعالی فرمائے، "ولقد یسرنا القرآن"، اے اللہ گوشگائیں، قرآن ما انتہائی آسان بنائیں تا۔ جی۔ ہل من مدکر کہ چونے ہستیں کہ آ قرآن سرا غور فکر بکنت، قرآن بسمجھی۔ جی۔ تو مرچی کہ تعلیم والا طبقہ ضرور نہیں کہ مدرسے یا برو ملا بھی تو سمجھنا یا کہ کالجی یا ونتا، یونیورسٹی یا ونتا یا کچھ لوگ یا ونتا، کچھ یا ونتا، تعلیمی ہستے کہ آ قرآن مجید ہے، بلوچی ترجمہ ءَ ونت کت کن، اردو ترجمہ ءَ ونت کت کن، یا کہ انگلش ونتا، انگلش ترجمہ ءَ ونت کت کن، تو آ البتہ ہما مترجم صحیح نہ بی۔ جی۔ پرچا کہ لہتے اہل بدعت ہستاں کہ آہاں اگر قرآن ءِ آیاتانی توکا تحریف کت نہ کتا، بلے معنایانی توکا تحریف کنگا آیاں۔ چہ قرآن ءِ آیاتانی توکا کس تحریف کت نہ کن۔ جی۔ البتہ معنی ءِ توکا رد و بدل کتگش کناں، منکر حدیثاں۔ یا دگہ لہتے انچیں ہستاں کہ آ سمجھنا معنایانی توکا بدل تبدیل کنگا آیاں گوں۔ تو لہذا ہما اہل علم کہ آ اہل سنت والجماعت اور عقیدہ توحید سرا آیاں کہ آ نہ قرآن ءِ الفاظانی توکا تحریف کناں، نہ قرآن ءِ معنی و مفہوم توکا تحریف کناں، ہما ترجمہ و ہما تشریح کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتا، ہما تشریح سمجھنا۔ تو اے وڑیں ترجمہ ءَ ہر تعلیم والا ونت کت کنت و آئی ءَ استفادہ کت کنت۔ اے ملا گوشاں جنا عام مردم قرآن ترجمہ موانی، اشاں وتی ہما ملا ایجاداری کنگی انت کہ مردم بیا مارا مزنیں مردم بسمجھاں، اے چہ قرآن ءَ تو دور کنگا ہے مردم۔ جی ہاں۔ چاہے کجام مفسرے اترا بگشی، کجام بلاہیں فقیہ اترا بگشی، آ گوشی نہ، قرآن ءَ صرف سیاہی وانی یا بوانے، بلے ترجمہ موانے۔ تو گڑا من قرآن ءَ چی سمجھاں؟ اللہ تعالیٰ قرآن پہ سمجھائینگ واسطہ را داتا۔ جی۔ من کہ سمجھاں نوں درستیں دنیا نہ رو مدرسہ طالب علم نبی، ضرور یکے انگریزی ونتا انگریزی ترجمہ یا چاری، جی۔ یکے اردو زان اردو ترجمہ یا چاری، یکے بلوچی ونتا بلوچی ترجمہ یا، سندھی سندھی ترجمہ یا، پشتو پشتو ترجمہ یا چاری۔ عام مردم ترجمہ بچاری، قرآن حکم ہم بزوری تو ہما مطابقہ وتی زندگی یا سمجھانا، جی۔ قرآن مطابقہ بگوازینی۔ ایک من گڑا پرچہ ترجمہ کتا؟ ترجمہ کئی واسطہ ہیں؟ ترجمہ کتا تاکہ مردم بسمجھنتے، عام مردم بسمجھنتے۔ جی۔ اور یہ اللہ قرآن ہے، اللہ کتاب ہے۔ من یک خطے براں مولوی کرا واجہ شے ترجمہ بکن، عربی لکھتا، من رو عربی نزانم، شے ترجمہ کن من بگوش گوں۔ تو اللہ قرآن ترجمہ بوتا، من موانا، من سمجھنا کہ من گمراہ باں، اللہ قرآن وانگا تو گمراہ بے۔ اے ہمیں سمجھنا چے بگشاں ملایاں۔ اے ملا نہ، اے وتی ہما ایجاداری، انچو کہ اللہ تعالیٰ فرمانی کہ لہتے ہما یہود، سمجھن یہودیانی کہانا وتی ملا، وتی رہبان بنائینتا، اے وتی معبود بنائینتا۔ تو حضرت سمجھنا حاتمی چکا گوش کہ یا رسول، عدی بن حاتم کہ یا رسول اللہ، ما وتی معبود نہ، فرمائنتے، آیا ہر آ چیزے کہ آ حرام کنا شما اش حرام سمجھے، ہر آ چیزے کہ حلال کنا شما ہمیں شیاں بالکل۔ فرمائنتے ہم شیانی معبود سمجھے نہ۔ کہ آ وتی مرضی کجام چیزا حلال کنا، وتی مرضی کجام چیزا حرام کنا، شما نے اتباع کنے۔ لہذا ہچ عالم اجازت نہیں کہ وتی مرضی چیزی حرام بکن، وتی مرضی چیزی حلال بکن۔ جی۔ بلکہ قرآن و حدیث روا۔ اور اللہ تعالیٰ مارا گوشی قرآن آسان ہے۔ ہر انسان، آیا درستیں صحابہ مرچی دارالعلومانی مطابق چی فارغ بوتگاں نہ، بلکہ ہر کسا سمجھنا کجام آیات ونتا ترجمہ کتا، ای سر عمل کتا۔ جی۔ کجام آیات تک ما وانے، بلوچی ءَ ترجمہ بی، انگریزی ءَ ترجمہ بی، سندھی ءَ ترجمہ بی، مسلمان یشکوں وت وانگ زان، وت ہمیں صحیح ترجمہ قرآن مجید ءَ وانی تو آئی مطابق ءَ بالکل اے ضرورت ہیں۔ اور قرآن اللہ تعالیٰ فرمانی گوں غور و فکرا آئی معنی مفہوم بسمجھت بوانے۔ ایک ما گوشیں قرآن ءَ بغیر ملا دے کس موانی و عام مردم ترجمہ موانی، صرف سیاہی وانی یا بوانی، اے غلطیں فکرے۔ واللہ اعلم۔ مہربانی واجہ، مہربانی، اللہ جزائے خیر بدن۔ جزاکم اللہ خیر۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدن۔ دیم ہفتہ ملاقات بی انشاءاللہ تعالیٰ۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ حسن پہ۔